السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحیم. و سیمی چیز بنی دوستا دلیل ہمیشہ کہ جائز نہیں مکافران ایدا باہر بزیریں چی اید یک دینی یک عقیدی چیزیں اید منی دوستا دنیای عادتانی چیزیں نہیں اس کی عادت کلچر نہ دنیاوی ان ایدا گو دینہ تعلق ہے ایدا گو عقیدہ تعلق ہستے اید دنیاوی چیزیں نہیں او اشان عقیدہ کے اید بنائی ننتے یک باطلی عقیدہ یک گمراہی عقیدہ یک دروگی عقیدہ چیئے وستا منی دوستا ہنچو ماگو سال گرا کہ اید بیتے ابزا عیسیٰ علیہ السلام پیدائش روچیں کرسچن چیئے گوشا عیسیٰ بارایا کائزن چیئے گوشا ہاو احسن کرسچن گوشن تے کہ عیسیٰ خدای چوکیں منی دوستا ما نبی عیسیٰ سر ایمان کاری کہ پیغمبری اللہ دیم داتا آو گوشن تے کہ عیسیٰ اللہ چوکیں توبہ نعوذ باللہ ابن دوستا یک مزانی زائی اللہ وستا یک مزنی گناہی کرسچن ہمیں ڈولا گشاں چیا اللہ سبحانہ وتعالی منی دوستا عیسیٰ علیہ السلام پیدا کتا بغیر پتا چی بی بی مریم عیسیٰ بیتا بغیر پتا سیر نکتا اللہ یک معجزہ کتا ای لاپا داتا بغیر پتا یہ اللہ سبحانہ وتعالی قدرتیں اللہ آدم پیدا کو بغیر مات پتا اللہ حوا پیدا کو چا مردینا چی بغیر جنینا چیا حوا بی بی حوا اللہ سبحانہ وتعالی آدم پہلی گا چی پیدا کتا گوڑا آدم اللہ پیدا کو بغیر مات پتا حوا ای پیدا کو چا مردینا بغیر جنینا و عیسیٰ پیدا کو چا جنینا و بغیر مردینا اللہ سبحانہ وتعالی قدرتی اللہ یک معجزہ کتا یہ چیز ہمیں واسطہ کرسچن گوشنتے کہ عیسیٰ اللہ چوکیں او یہودی توبہ نعوذ باللہ کہ اللہ غضب و سخط آئین سرائیں آو گوشنتے عیسیٰ زنائی چوکی بدکاری چوکی چیا گوشتے مریم بی بی مریم مردین نبیتا ایہ بدکاری کتائی چوکی بیتا ما مسلمان گوشیں کہ عیسیٰ اللہ پیغمبریں ما ای سر ایمان کاریں میں ایمان ما گوشیں آکے عیسیٰ سر ایمان نیاریتے دین اسلام خارج بھی منی دوستا اگا تو ای روچا اید ہور بے تو اگا ای روچا باہر بزیر ہے آئیے معنی ہمشہ تو ای عقیدہ راضی کے اسی معنی ہمشہ تو آئینا ابران راضی کے کہ عیسیٰ اللہ چوکیں اللہ سبحانہ وتعالی فرمائنی گوش بدار آیتاں وقالوا اتخذ الرحمن ولدا لقد جئتم شيئا إدا تكاد السماوات يتفطرن منه وتنشق الأرض وتخر الجبال هدا أن دعوا للرحمن ولدا وما ينبغي للرحمن أن يتخذ ولدا إن كل من في السماوات والأرض إلا آتي الرحمن عبدا لقد أحصاهم وعدهم عدا وكلهم آتيه يوم القيامة فردا الله فرمانيتي گوشتے شان گوشتا کہ رحمان چوک ہستے اللہ فرمانی گوشتے کافران گوشتا کہ اللہ چوک ہا گوشتے شما یک عظیم لفظی گوشتا شما یک مزنی ابری کتا گوشتے ابر وجہ آسمان لوٹاں بترک کنتے گوشتے زمین لوٹی بدی رتے کوہ ای مزنی لوٹاں بپرشنت بکپاں کہ گوشتے کہ اللہ چوک ہستے اللہ پاک کی ای چیزاں چی بنی دوستاں اللہ سبحانہ وتعالی فرمائیں لم یلد ولم یولد اللہ فرمائیں نا کسی آچی پیدا کبیتا نا کسی آچی پیدا کبی اللہ فرمائیں وما ينبغي للرحمن ان يتخذ ولدا اللہ فرمائیں ای بیت نکن کہ اللہ چوک ہستے ان کل من فی السماوات والارض گوشتے ہر چی کے آسمان و زمین نائیں ادرو اللہ بندیاں لقد احصاهم وعدهم عدا گوشتے درستا میں یک یک زانا اللہ فرمائیں تے درو اللہ حساب ہستا وكلهم آتيه يوم القيامة فردا گوشتے درو قیامت روچا و یک یک کائن تے منی کر رہا گوڑا منی دوستا مردم اگا تو باہر بزیر ہے
बाजे में नौजवान रवन थे अभी शपा सालगिरह के शब गुशनते रवन बाहर जीरन थे मसलन शारा मारदे के गुशनते उधर रवन बाहर जीरन गोना गाड़ी गोनते उती हरंजन थे तो बिजा उती रब्बा ज़ादे गए तो लूटे चीज़ा मना वल्लाह मनी दोस्ता मना यकीन है कि कस शुमारा ची राजिक नबी हच मुसलमान चीज़ा राजिक नबी ते के आई रब ज़ादे भी मनी दोस्ता अगर कसी में मात पिता ज़ादन थे माँ बस न कनी माँ दिल गुश्ता ये बुकोश ना अगर मनी दोस्ता था ये जागे महफिली बीबीते शर्रे महफिली भले आ महफिले तो का तरा जाब दियंते आ महफिले तो का ती मात पिता जाब दिया था और बाहर जीरे बाहर नजीर है ना गुड़ा हमी डोला मनी दोस्ता हमी डोला ई ऐदानी तो का बिजा अल्लाह मज़नी जाई दे गया ची डोला मनी दोस्ता मुसलमान रोए बाहर जीरे ई ऐदानी तो का